السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ سلامت رکھے سارے دوستیں کوں۔ دوستو، سویر سویر نال اڄ ٻالیں دا رزلٹ آ چھوٹے بیٹے دا، تے آئے ہیں سکول، انہیں کوں پچھایا تے ہݨ آتے ہیں دوست دے نال کم آ، اوں تو کیاں ول اے سارے دوست ہیں پیارے سردار گڈو میرانی صاحب۔ گڈو صاحب، ویور کوں السلام علیکم کریسو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہݨ میں ویندے پئے ہیں ویورز، کوئی محمود کوٹ پھاٹک والی سائیڈ تے۔ گڈو خان دا حقہ اݙائیں پئے شیشہ۔ اݙائیں او کوں چاوݨ ویندے پئے، کو سردیں چلو سکے، پیراں نے دیرے تے بٹ گپ لائی پیراں نے۔ بس او وقت گزریندے پئے اسی۔ گڈو خان دی مہربانی، اڄ ساکوں ٹائم ݙتا۔ گپ شپ لائی رہنے، گڈو ساݙا ٻہوں پراݨا تے چنڳا دوست ہے۔ ٻیا تساں سݨیسو، فٹ ہو، طبیعت شبیعت ٹھیک ہے نا؟ ملکو دا گانا ول سݨو۔ تہاکوں پتہ تاں ایندے تے پابندیاں لڳن، اساں پی ٹی I والے ہاں، ساݙی کوئی پابندی کائے نہیں۔ اے ہے سی P S O oil depot Mahmood کوٹ دے وچ۔ ساݙا قصبہ گجرات وچ اونویں تاں ماشاءاللہ کوئی ترے چیزاں ہن، لیکن یونیورسٹی دا کیمپس ہک ہی کائے نہیں ساݙے کول۔ تے سارا تاں اڳے ہک ݙینہہ ݙسایم ہک ویڈیو وچ کہ ساݙا سارا کم اتھاں ہے تیل دا۔ ویورز ٹھیک ہو، سارے فٹ ہو، طبیعتاں صحتاں اللہ مولا سلامت رکھے تہاکوں۔ اے مڑدے پئے، سدھا ویندا پئے سی پی ایس او ڈپو دو روڈ تے، اے مڑدا پئے وے محمود کوٹ شہر دو، محمود کوٹ تھاݨے دو۔ استاد مہران والا رک ونڄے، رک ڳئے، رک ڳئے سی۔ اے سی ریلوے پھاٹک ہے ساݙا اتھاں، ساݙا تاں نہیں لیکن حکومت دا ہے۔ نال دربار ہے سئیں، اے پیر لال جوان سئیں دی۔ اے ریلوے پھاٹک ہے سئیں۔ اچھا، گڈو خان دے سڄے پاسے مڑنا سئیں۔ اے سی اساں ویندے پئے ہیں، دوست ہن، انہیں کولوں ڳیا پئے سی حقہ ساݙا۔ او چینے تے وت کئی وار تاں حقے دے شغل وی ݙکھیسوں کہ جوان ساݙے، اساں ہیں تاں ناڑی، ساکوں ݙا نہیں آندا اے نہ ویسے او حقہ پیوݨ دا۔ دوست لڳے رہندن۔ سردی دی پوزیشن حالے وی اوہا ہی وے اتھاں۔ دعا کرو کوئی دھپ نکلے، ساݙے تاں کپڑے نہیں سکدے۔ اے پی ایس او دا فلنگ پوائنٹ ہے سئیں۔ اتھاں پی ایس او دی ساری فلنگ تھیندی ہے سئیں۔ فرنس آئل یا سارا کجھ اتھاں فلنگ تھیندے سئیں۔ ݙیکھو۔ کئی وار ول دوستیں کوں انشاءاللہ ٹائم ہویا تاں نزدیک ونڄ کے ݙکھیساں۔ تے ݙیکھو وال لڳے پئن پوائنٹ وغیرہ، اتھاں ٹرین آندی ہے تے مال اتھاں لہیندی ہے تے اتھاں بھریندی ہے۔ اے پی ایس او ڈپو ہے سئیں۔ ویورز، اتھاں آئے ہیں، اڳوں دوست گھر کوں تالا ہے، پتہ نہیں کݙے مولا چا ڳئے۔ وت ہݨ واپسی ویلے وینے ہیں۔ وینے ہک اوندے دوست ٻئے ہک دی دکان ہے، اوندے کولوں نمبر گھندے ہیں تے ول کوئی ݙیہدے ہیں اڳوں ہی کوئی۔ اے ݙیکھو، ہے تاں ایویں غریب جیہاں سنگتی تے لڳا تالا کھڑیس۔ ٻیا ویورز سارے فٹ فاٹ ہو، طبیعتاں صحتاں ٹھیک ہن تہاݙیاں؟ ویورز، ایہو غلطی جیڑھی ہک نکڑی سی کریندے وے تاں ساݙا اے سبسکرائب والا جیڑھا بٹن نہیں وے دبیندے، تساں اتھاں ہاں ایویں کولے تھی ویندے۔ گڈو خان یار، انہیں کوں آکھ، انہیں کوں سبسکرائب والا بٹن دباویں۔ سنگت ڳالھ ایویں، تساں سمجھو جیویں۔ ہاں۔ تھوڑا جیہاں انگوٹھا سارا لاوݨا ہے۔ شفقت کیتی کرو، ایویں کلک کر چھوڑیا کرو۔ یار، کہیں سے تہاݙے کولوں نواز شریف کیتے ووٹ منگدے پئے وے یار۔ ایویں سمجھو عمران خان تے ووٹ ݙیندے پئے ہو انگوٹھا لا کے، سیاݨے بݨو۔ مارو ہک انگوٹھا، ایویں سبسکرائب کرو، تہاݙا بھرا کئی واری فیمس تھی آسی۔ انشاءاللہ ول ڈیلی ملاقاتاں ہوسن بھراویں نال۔ ویورز، اے آ ڳئے ہیں سئیں۔ کیڑھا چوک ہے چاچا؟ اے بتی چوک۔ بتی چوک سئیں۔ یا لاہور اچ ہے تے یا ول میں کہ ساݙے محمود کوٹ اچ ہے۔ او جیڑھا ٹینکی ٹنگی کھڑی ہے چاچو۔ ٹھیک ہے چاچو۔ اے سئیں دوست دی دکان تے آ ڳئے ہیں سئیں۔ بس اتھوں ول اوندے کولوں نمبر گھندے ہیں تے ول اوندے نال رابطہ مریندے پئے ہیں۔ ویورز، دوست کوں کیتے سے چا۔ ہاں۔ اے سارے دوست ہن، انہیں کوں چاتی وینے ہیں ہݨ۔ اے آ ڳئے سئیں ریلوے پھاٹک تے، گݙیاں استاد نے اٹھا کرائی کھڑن کو گاݙیاں نال۔ اللہ بخشک ݙے انہیں یار، جیہاں گاݙیاں وی ہن۔ اے ویورز ویندے پئے ہیں دوبارہ ول اوں دوست دی جاہ تے۔ اے ہے سئیں پیر لال جوان دے دربار، اوں ویلے آندے پئے سے ݙکھا نہیں سے سڳیا تہاکوں۔ سنگت۔